وحی آں اللہ نیمگا، توکا ہچ شک مہ بیت انسان دلا۔ ہما دمے کہ آ کتاب اللہ قرآن چہ ہستیں اور واجہ سنت ہستاں، آ جائز انت و بلکہ آ افضل تراں و شرتراں۔ اور ہمے پیما ہر ہما دمے کہ آ عربی زبان بی، اش توکا ہچ اختلاف نہیں، یعنی چیزاں تہا کتاب، سنت اور ہما دم کہ آ عربی زبان بی اور آئی توکا عربی زبان آئیں اور آئی توکا شرک مان نہیں اور آئی توکا بدعات مان مبیت اور آ اللہ توحید اور ہما یعنی قرآن و سنت مطابقہ ببیت اور عربی زبان بی، آ بلی تری قرآن و سنت نیستیں، آ دم جائز ہیں، آ دم جائز ہیں اور اش توکا اختلاف نہیں اور یہ چیز سرا اجماع ہیں۔ دگہ لہتے دم ہاں کہ آ عربی نہ ہاں، ہما کہ عربی نہ ہاں، آنی حکم چی ہیں؟ یعنی ہر کہ وتی زبان دم کنگ، بلوچ بلوچی زبان، پارسی پارسی زبان، تو اے دم حکم چی ہیں؟ اے دم جائز ہیں لہتے شرط شروطن گوما۔ اولاً ہمشیں کہ اے دم جائز ہیں، یک شرط ہمشیں کہ آ زبان توکا ای معنی مردم سرپد ببی۔ یعنی چوشیں لبز و چوشیں جملہ و چوشیں گپ مباں کہ آہانی معنی زانگ نہ بیت۔ تو وقتی کہ معنی زانگ بیت، اور دومی ہمشے کہ آہانی توکا ہما چیز مان مبی کہ آ شریعت خلاف ہے، مثلاً شرک ہے، چہ شیطان مدد لوٹگ، چہ جنہ مدد لوٹگ، چہ اللہ مخلوق چہ مدد لوٹگ، اے چیز مبی، یعنی شرکا چہ خالی ببی۔ اور دومی اشیں کہ آئی معنی واضح ببی، ہر کسی وتی زبان اگہ دم کن، آئی معنی صاف و ظاہر ببیت، مردم مفہوم ببی، بسمجھے، بزانتے۔ تو اے وڑیں دم کنگ کہ ہستیں آ جائز ہیں، بلے تری آ عربی نہیں، دگہ زبانے آئیں۔ تو ادا ما اے چیز ذکر کو، ہما دم کہ قرآن، سنت اور عربی زبان آئیں اور آئی معنی مفہوم ہے، معنی زانگ بی، تو آ بلا اجماع دم جائز ہیں۔ اور ہما دم بارہ اختلاف ہیں کہ آ وتی زبان آئیں اور اگاں اے شرط شروط آئی توکا ہستاں، گڑا آ دم ہم جائز ہیں، آ دم ہم جائز ہیں۔ تو دم نبی صلی اللہ علیہ وسلم، واجہ رسول صلی اللہ علیہ وسلم دم کتگ وت، وتی جندہ ہم دم کتا اور صحابہ ہم دم کتگا۔ اور ہمیں پیما ثابت ہیں کہ صحابہ کرام ہم دم کتگ۔ اور ہمیں پیما یہ ثابت ہیں کہ نبی صلی اللہ علیہ وسلم آہانی دم کتگیں گپ پہ سرا اقرار کتا، یعنی منتگا۔ اور ہمیں پیما یہ ہم ثابت ہیں کہ نبی صلی اللہ علیہ وسلم حکم ہم داتا، بعضی جاگہاں دم کنگے حکم داتا۔ تو اے یعنی جائز ہیں۔ پیسرا ما اے ذکر کو کہ اے دم کئے کاں، ساحرے کرا روگ جائز ہیں یا جائز نہیں؟ اشی پیسرا ما گوشت کہ ساحر، سحر حکم ہمشیں کہ آ کفر توکائیں، شرک توکائیں غالباً۔ تو چم واسطہ آ کہ کفر اور شرک کنتیں اور آ کہ اللہ گما شرک کنت و علاج کن، تو آئی کرا روگ ہم جائز نہیں۔ چاہے بل تو بیمار ہے، نادراہ ہے، اور اشی حکم پیسرا ما بیان کو۔ اور سحر یک اللہ خالق نافرمانی اور مخلوق سرا ظلم ہے، اور آئی توکا حسد ہستیں، آئی توکا کینگ ہستیں، ہما کہ ظلم کن، ہما کہ سحر کن، چاہے آ کجا نیتا بی کہ سحر کن، شما نمشیں کہ آئی حق گون مخلوق ہے، اور یہ قیامت روچا انسان جست بی۔ بلکہ ہر کس کہ سحر کن، اے سحر آئی جند سرا ہم کیت۔ اے سحر آئی جند سرا کہ انچو کہ پرچی یا مکرے، تو مکر اثر انسان جلدی کپی۔ ہر کس دگرے واسطہ چات جاں وت ضرور آئی تہا کپیت ماں۔ محمد ابن کعب القرظی رحمہ اللہ و رضی عنہ، آ گوشی کہ سئے چیزاں شہ ہر کس بکاں، اشاں چہ آ رستگار وت نبی، پدا گرگ بی۔ یکے ہمے مکریں اور دومی ظلم ایں، دگہ یکے سرا زیادتی۔ و سحر اے مکرے ہوں اور سحر ظلمے ہوں۔ اور دومی سیمی اشی کہ آ وقتی کہ وعدہ پروشیت۔ تو چمو واسطہ اے سحر اور ساحر کرا روگ، اے چیزا چہ بچگ لوٹی۔ تو دم ہنچو کہ ما گوشت آ جائز ایں۔ تو اے کہ مسحور ایں، یعنی اے کہ اش سرا سحر بیتگ، اولاً آئی چیز لہتے یاد کنگ لوٹی مسلماناں کہ اے درو اللہ نیمگا چکے۔ مصیبت، پریشانی ہر وڑیں بیت، سحر ذریعہ بیت یا کہ دگہ نادراہی بیماری بیت، درو اللہ نیمگا۔ اور اے مصیبتانی سرا، اے سحر سرا، اے مصیبتان و جنجالان، پریشانیاں، نادراہیاں، اشانی سرا صبر کنگ اور اللہ سرا توکل و اللہ امید کشگ اور دعا کنگ، اے مستریں علاج ایں۔ تو صبر مصیبتانی سرا، نادراہیانی سرا، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ہر کس کہ اللہ آئی خیرا بلوٹیت، آئی ءَ مصیبت ءَ دور داں۔ یعنی مصیبت ءِ آیگ، اے حقیقت ءَ بندہ ءِ واسطہ خیر ایں۔ اگرچہ ما اے نزانیں، بلے حقیقت ءَ اے انجام ہنچو خیر ایں، ہنچو کہ حدیث ءَ واجہ رسول ءَ گوشتہ صلی اللہ علیہ وسلم۔ اور ہمے پیما اے خیر لہتے ہمشیں کہ آئی ءِ گناہ معاف باں، آئی درجات اللہ تعالی بلند کن، بلکہ جنت ءِ روگ ءِ سبب ایں۔ ہما جنیں آدم کہ آ ہنچو بے ہوش بی اور کپت، بے پردگ بی، تو آ ہوں آئی بیماری و نادراہی ہمے ڈولیں جن و شیاطینانی نیمگا چہ۔ تو آ وقتی کہ ہمے بیماری ءَ گپت بے ہوش بی، واجہ نبی صلی اللہ علیہ وسلم گو، اگن تو صبر کنے اے مصیبت سرا، و گڑا تئی واسطہ جنت ایں۔ یعنی صبر ءِ اور اے وڑیں نادراہیانی سرا صبر کنگ جنت ءِ روگ ءِ انسان ءِ سبب ایں۔ چہ واسطہ اے چیز مارا اول سر زانگ لوٹی کہ صبر بکن۔ اور آ کہ سحر بتا مظلوم ایں، اور مظلوم ءِ دعا اللہ تعالی سک باز قبول کن۔ نبی صلی اللہ علیہ وسلم ءَ انچو کہ ما پیسرا گوشت کہ وڑ وڑا دم کتگ، بلکہ صحابی گوشی کہ من نبی صلی اللہ علیہ وسلم ءِ کرا اتکاں تو من ہر وقتا گنوکی دم کتا، یعنی گنوک ما دم کتگاں، آن علاج کتا۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ کرا ما اتکاں، گڑا واجہ منا گوشت کہ اے دما بزیر و اشیا مزیر۔ معنی اشیں کہ ہما دم شرک ایں، ہما کہ آئی معنی ما زانگ نہ بیت، ہما کہ خرابیں ایں، شریعت خلاف ایں، آ دم مردم استعمال مکن۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم دم کتگ، انچو کہ پیسرا ما عرض کو و گوشت۔ مختصراً چیزے حدیث، واجہ رسول صلی اللہ علیہ وسلم گوشی، آتک منی کرا اور دست پدا، صحابی گوشی کہ نارشت منی سرا رتکاں دستا، تو گرمیں نارشت تاں۔ تو نبی صلی اللہ علیہ وسلم کرا منی ماتا من آؤ۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم اے دم کو، اذهب الباس رب الناس واشف انت الشافی۔ تو اے دم نبی صلی اللہ علیہ وسلم کو، سنن نسائی روایت ایں۔ تو چدا چہ معلوم بی کہ اگاں یعنی جسدی جسمانی بیماری ہم تو آئی ہمے ڈولا دم کو، اور خاصتاً وقتی کہ اے ثابت بی، یعنی سچگی یا گرمیں چیزے یا آسے یا چیزے یا، اے دما مردم بوانی، پرچہ کہ حدیث نبی صلی اللہ علیہ وسلم ایں۔ اور ہمے ڈولا دگہ بازیں دعا ہستاں۔ اور نبی صلی اللہ علیہ وسلم وترا وت ہم، وتا وت دم کتا۔ اور عثمان ابن ابی العاص رضی اللہ عنہ گوشی کہ نبی صلی اللہ علیہ وسلم آتک منی چارگا، اور ما سک، سک ترندیں، یعنی دردے توکا تاں، مبتلا تاں، سک بے اندازہ۔ تو نبی صلی اللہ علیہ وسلم گوشت کہ وتی دستا بزیر اور ہپت رندا اے ڈول بگوش، قل اعوذ بعزت اللہ و قدرت، بسم اللہ، بیماری ای درد برت۔ قرآن درست شفا ایں، وننزل من القرآن ما هو شفاء۔ اللہ تعالی گوشی کہ قرآن مجید ما نازل کتا، ای توکا شفا ما۔ تو اش توکا ہچ شک مبی مسلمانا اور ایمان بہ بی، اے اعتقاد بہ بی کہ اللہ تعالیٰ اے توکا شفا مان کتا اور شفا ذریعہ ایں۔ اور محدثین ہم باب بستا، باب الاستشفاء بالقرآن، رقیہ بالقرآن، کہ قرآن ذریعہ علاج کنگ۔ تو قرآن ذریعہ علاج چو بی، چون بیتے؟ آ دم کنگ، آ دم ذریعہ بیت۔ تو اولاً قرآن درستیں چیزے، ہر نادراہی ہے، آئی توکا علاج ہستے۔ اور خاص طور ما دا سحر بارہ چیزے گوشاں، فاتحۃ الکتاب، سورہ فاتحہ۔ سورہ فاتحہ ہم عظیمیں سورت ایں کہ آ قرآن مجید اولی سورت ایں۔ سورہ فاتحہ یعنی الحمد، کہ آئی ءَ ما شمائی نماز ءَ وانیں۔ تو قرآن مجید ءِ ابتدا ہمے سورت ءَ چہ بیتا۔ اور اے سورت یعنی شفا اے، ایشی نام سورہ شفا ہم ایر کتا ہستیں۔ تو چمو ہستا یک عظیم سورتے، ایشی اے شفا ایں بازیں علاجن واسطہ اور خصوصاً سحر واسطہ۔ ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ گوشی۔ اور اے گپا ہم بچاریں کہ ایشی اہمیت اور قدر سورہ فاتحہ ہے کہ حالانکہ ما آئیا باز وتی دل توکا آ ڈول سورت اہمیت نہ دیں آ ڈولا کہ آئی قدر ایں۔ پرچہ کہ ما ہر ٹائم واننی، بلے ما احساس نہ کنیں چیزا۔ تو احساس مارا چدا چی بہ بی چیزے کہ اے سورت یعنی نبی صلی اللہ علیہ وسلم پہ نماز واسطہ دا اے اندازہ گوشتا کہ لا صلاة لمن لم یقرأ بفاتحة الکتاب۔ یعنی اے سورت اگا نوانی انسان، یعنی اے اندازہ ضروری۔ تو نماز ما چچ رکعت وانے، یعنی فرضاں، نفلاں، سنتاں، اور ہمے پیما دگہ نماز ہستاں، تہجدیں، تو اے الحمد بار بار وانگی۔ تو چدا چہ ما بچاریں آئی قدر و قیمتا کہ اے سورت چچکیں عظیم ایں۔ اور منی خیالا دگہ چشیں کامل سورت اور نہ کہ آیات قرآن مجیدا ہستیں کہ آئی وانگ ضروری قرار دیگ بیتا، الا سورہ فاتحہ کہ آ نماز تہا ضروری ایں۔ اے اگرچہ آ پدا اختلاف علماء کہ آ نماز امام پشتا بی یا نبی، بلے المہم اگاں ایوکا نماز وانگ ء، اگاں امام ایں، تو آئی واسطہ اشتوکا شک نیستے کہ آ سورہ فاتحہ وانگی۔ تو چدا چہ ما ایشی قدر و قیمتا بزانے اے سورت ء۔ اور پدا ہر رکعت ہم واننی، اور سنتان توکا وانے، فرضان توکا وانے، معنی اشی کہ عظیم سورت ایں۔ ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ گوشی، صحیح بخاری و مسلم حدیث ایں کہ ما روگاتیں یک قبیلہ عربانی، تو آن توکا یکے نادراہ بی، یک لیلکے ہوا، مارے یا زیمے یا ہنچی چیزے ہوا۔ پدا آتک مئے کرا، مختصر ہمشیں گوشتی کہ شما کرا کسے دم کنت، شما کرا دم کنوک ہستیں؟ تو ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ گوشی، ہاو۔ گڑا مئے مردمان چہ یکے شو آئی دم کو۔ بعضی روایت ہستے کہ ابو سعید خدری جند رضی اللہ تعالی عنہ آئی دم کو۔ تو آ گوشی کہ ما سورہ فاتحہ ونت، یعنی ہمیں الحمد۔ الحمد ونت، اللہ تعالی شفا دا۔ یعنی الحمد اے عظیم سورتے۔ اور اے یعنی انچو دوایا اثر نہ کو، انچو اے کہ ہستیں دما اثر کو کہ ہما ٹیم ٹیم شفا بی۔ اگر کہ دوا بکن، یک مارے بوا، چیزے بوا، دوا ہمشے کہ آئی تو زہراں کشے، آئی تل جنے، آئی بندے، آئی دگہ مرچا سیچن جنے وغیرہ۔ اے چچکے بلائیں چیزاں، بلے دم آسان ایں، دم آسان ایں، سورہ فاتحہ آسان ایں۔ اور اے غالب گیشتر مسلماناں کہ آہاں یاد ایں، چو مستوشی ما اے ونت اور اللہ رب العالمین شفا دا۔ تو سورہ فاتحہ اے شفا ایں۔ ہمیں ڈولا خارجہ بن صلت التمیمی چہ وتی ناکو روایت کن۔ اوشی کہ نبی صلی اللہ علیہ وسلم کرا آتک۔ تو مسلمان بی۔ نبی صلی اللہ علیہ وسلم کرا آتک۔ تو ہمیں مردک، یک مردم، لہتے مردم کرا شو، یک گنوکے آہاں بستگا۔ یک گنوکے آ بستگا۔ نے اے گنوک سحر وجہ، جن وجہ، کجا وجہ؟ تو وقتے کہ اے بستگا گوشی، فرقیتہ بفاتحة الکتاب۔ ما سورہ فاتحہ ونت او اشی سرا اور اللہ تعالی شفا دا۔ یعنی اے گنوک علاج چے بی؟ سورہ فاتحہ۔ اور اے گنوک یعنی سحر وجہ بیت کن، جن وجہ بیت کن، دگہ دماغی وجہ بیت کن، تو آئی علاج سورہ فاتحہ۔ اے صحابی گوشی من سورہ فاتحہ وان، من اشی علاج کو۔ اور حتی کہ گوشی فأعطوني 100 شاة، من 100 پس ہمیں مردم پدا دات۔ اور بعضی روایت ہستیں سنن نسائی ہے کہ آ گوشی کہ آئیا سے روچا سورہ فاتحہ صحب بیگا وانت آئی سرا۔ یعنی ظاہر ہے صحابی اشیا دگہ بازیں سورت ہوں یادا، بلے ایوکا سورہ فاتحہ وانت اور صحب بیگا وانتے۔ چدا چہ معلوم بی کہ اے سورہ مردم بوانی، بار بار بوانی اور تکرار گوما بوانی، تو اے عظیم علاج سحر ہے۔ اور اے دگہ ہوں بیماری نادراہی ہنچو کہ حدیث موجود ہیں، ہستیں، یعنی عظیم علاج۔ علامہ ابن قیم رحمۃ اللہ علیہ گوشی کہ ما حجا بیتگاں، گڑا منا وڑ وڑیں بیماری گپتا، یعنی دردا دورا ہر وڑیں بیماری کہ بزاں ما پادت کو نہ کتا، اور ما سورہ فاتحہ ونتا، اللہ رب العالمین سورہ فاتحہ ونتا، اللہ تعالی من شفا دات۔ دومی سورت کہ عظیم سورت آ سورہ بقرہ ہیں، یعنی سورہ فاتحہ با سورہ بقرہ، یہ عظیم سورت ہے اور قرآن درو عظیم ہے، پرچی کہ قرآن اللہ کلام ہے اور آئی ہمینچو اثر ہا کہ اللہ جل جلالہ گوشی اگاں من کوہانی سرا نازل کتیں، آ کوہ تش تش بتاں۔ تو ہمینچو اللہ تعالی آئی سرا اثر مان کتا۔ پرچی اللہ کلام ہے، اللہ گپاں، انسان گپ نہ، مخلوق گپ نہ۔ تو چمو واسطہ قرآن اے مجید درو شفا ہے اور آئی اثر ہا۔ ما گندے یعنی کفاران توکا بازیں لہتے مردم مسلمان بی آئی معنی تا ہوں نزان کہ قرآن چی گوشگا، بلے تو آئی سرا وانے یا وانا وقتی بی آئی سرا اثر بی اور آ گریت اور آ متاثر بی۔ چمو واسطہ اے عظیم کلام اللہ رب العالمین۔ تو سورہ بقرہ ہوں عظیم علاج سحر ہے اور اے دگہ بیماریانی ہاں اور خاصتاً سحر ہے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، لا تجعلوا بیوتکم مقابر، وتی لوگاں قبرستان مکنے۔ ان الشیطان یفر من البیت الذی تقرأ فیہ سورۃ البقرہ۔ بعضی مردم شکایت کناں کہ مئے لوگان توکا شیطان ہا، جن ہا، ترسیناں، چکاں، جندا وغیرہ، اور لوگ توکا بازیں چیز بیتیں۔ تو اے صحیح مسلم حدیث ہیں، اے عظیم روایت ہے، صحیح روایت ہے۔ نبی فرمائیں صلی اللہ علیہ وسلم کہ ہر لوگ یا سورہ بقرہ کہ استے آ وانگ بیت، آ لوگا چہ شیطان تچیت۔ آ لوگا شیطان در کیت، روت، وانگ بی بی، گو یقین، گو صدق گوما، گو ایمان گوما۔ ہمیں پیما ابو امامہ باہلی رضی اللہ تعالی عنہ گوشی، واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اقرأوا سورۃ البقرہ، سورہ بقرہ بوانیت۔ اور فرمائیں دیما، فإن أخذها برکہ، سورہ بقرہ وانگ اے برکت مان بی۔ بعض مردم اوشی کہ منی لوگ بے برکت ہیں، منی مال بے برکت ہیں، منی چک بے برکت ہیں، منی جند برکت مان نہیں، منی وحدہ، منی چیزا، آئی علاج ہمشی۔ آئی علاج نبی صلی اللہ علیہ وسلم گوشت، سورہ، صحیح مسلم حدیث ہے کہ اشی وانگا چہ برکت بی۔ انسان مال، انسان لوگا، انسان جاگہ، انسان درستی چیز، یعنی علی العموم برکت ہے۔ تو ہر لحاظا انسان ہمینچو اش سورہ بقرہ زیادہ وانی وتی لوگا، وتی جندا، تو اللہ جل جلالہ آئی خیر و برکت کاری۔ و ترکها حسرہ، اور آئی یلا کنگ۔ ما چیچو مردمیں کہ ما سورہ بقرہ ہنی ونتا وتی لوگانی تہا، یک واننے ہر روچ یا کہ دو روچ سرا، سہ روچ سرا، ہفتگے تہا کم از کم ما چیچو مردمیں آئی وانے۔ اللہ نبی فرمائے، ہر کسی یلا کا حسرتے، ندامتے، پشومانی سرا کہتے۔ سیمی چیز کہ آ مہم ہے اور درو اہم ہے، نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، لا تستطيعها البطلہ، کہ اشیا ساحر کہ ہستیں، اشیا اشی دیما نہ اوشتا، سحر اشی دیما نہ اوشتا۔ یعنی سحر بمشیں کہ مرچی اگاں مسلمان یک ساحری یک گپے بجاں اور گوشی تو چو چو بکاں، آئی گپ سرا یقین کن۔ اور ہما مطابق ہمینچو مشقت تکلیف بھی ہما ڈول کنت۔ اگر یک مشرکی اور آئی گپاں صدق و باور کا علاج کن، بلے ای نبی صلی اللہ علیہ وسلم مارا ڈولا یقین گوما، ای ہما ڈولا کہ وجہ ما، مارا ڈولا یقین گوما، ای ہما ڈولا کہ وجہ ما وانگائیں، ما دیر ونتا، ما دا کدینا اشاں بوانیں۔ ہنچو کہ تو دوا یا ڈاکٹر کہ ترا داں زغتے گا برز بی، پوری زندگی وارتے۔ آئی نوشی دا کدینا بورانی۔ بلے ای صورتانی بارگاہ نے گوشی ما دو روچ ونتا، سہ روچ وجہ فائدہ نہیں۔ فائدہ بیت۔ آستہ آستہ مردم ہمینچو دل صدق ءَ یا وانت گو یقین گوما اللہ تعالی فائدہ دا۔ ہمے پیما اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت کہ اے سورت ہے، اے سورہ بقرہ ہے، آخری آیت، دو آیت، ہر کسا کہ شپا ونتا کفتا، آئی بس، آئی بس، یعنی چا شیاطین، چا جن، اے بس۔ تو اے علاج قرآن ہے اور سنت ہے، سورہ بقرہ ہے۔ یعنی مردم، ہما مردم خاصتاً کہ بیمار ہیں، اور اے یعنی نص قرآن ءَ گوں ثابت ہیں، اور حدیث ہوں ثابت ہیں، اور تجربہ ہے۔ یک رندے ما شتے جنین دم کو، تو منا شک بی کہ مردین بیمار ہیں۔ گڑا ما آئی گوشت کہ سورہ بقرہ تو بوان، ہرچی بوانے، باندا بوانے، پوشی بوانے۔ سیمی روچا غالباً پدا ما شتا، گڑا آئی ونتگا بیچارگا۔ گڑا ما کہ وانگ شروع کو، آئی کوکار شروع کو۔ آئی، یعنی حالانکہ آئی نادرا، آ وت نزانہ کہ ما نادرا ہاں۔ آ وت نزانہ کہ ما نادرا ہاں، ما مسحور ہاں، منا سحر ہستے، منا جن ہستے۔ آ وتی جنین علاج کنگا ہیں۔ بلے یعنی سورہ بقرہ اے ون اور اللہ تعالی ظاہر کو۔ قرآن مجید وقتے کہ وانگ بی، ہما مردم کہ آئی سحر آ زانگ بی، آئی آثار ظاہر با۔ ہمے پیما آیت الکرسی، اے عظیم آیت ہے۔ قرآن مجید عظیم ترین آیت، آیت ہے۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم شی بابتا گوشتا، ہر کس شی شپا وانی وپسی، آ دا صحبہ حفاظت بی۔ یعنی جن و شیاطین و سحراں آیت الکرسی سک باز فائدہ ہیں اور قرآن درو فائدہ ہیں۔ تو اشی وانگ اور نبی صلی اللہ علیہ وسلم اشی قدر و قیمت بچارے کہ نبی صلی اللہ علیہ وسلم شپا ونتا وپسگان ٹیما۔ اور بعض روایت ہستے کہ ہر نماز بعد آیت الکرسی وانگی۔ آیت الکرسی وانگ۔ تو چدا چو معلوم بی کہ آئی اہمیت ہے، آئی قدر ہے۔ اور ما ای چیزاں، یعنی، ذہنا وتی کا نداریں اور ما اشاں ہنچو گوازینے۔ تو سورہ بقرہ اور خاصتاً آیت الکرسی آئی توکا اور آخری آیات سورہ بقرہ ہے اور پورے سورہ بقرہ۔ اور ہمے پیما معوذتین، یعنی قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، اور اش گوما سورہ اخلاص، یعنی قل هو اللہ احد اور قل یا الکافرون۔ اے عظیم آیات، اے عظیم سورت۔ نبی صلی اللہ علیہ وسلم ءِ واسطہ کہ وقتی کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم سحر کنگ بیت، انچو کہ پیسری درس ما گوشت، گڑا ہمے سورت اللہ رب العالمین نازل کتا اور سحر باطل بیتا۔ ہمے سورت اللہ تعالی نازل کتا اور سحر باطل بیتا۔ تو اے عظیم سورت۔ چمو واسطہ ابن کثیر رحمۃ اللہ علیہ گوشی، وقتی کہ اے سورت اللہ سحر علاج واسطہ نازل کتگاں، گڑا مستریں علاج سحر ہمشہ۔ مستریں علاج سحر ہمشہ۔ آسان، کسانیں سورت۔ اور بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا گوشی کہ اذا اشتکى، نبی صلی اللہ علیہ وسلم ہر وقتے کہ شکایت بتا، جسم درد، دور، چیزے ہرچ وڑیں، گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم اے سورت ونتگاں اور وترا دم کتا۔ سنن ترمذی حدیث ہے کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم پیسرا جن دم کتا اور نظر دم کتا۔ وقتی کہ اے سورت نازل بتا، گڑا واجہ آدگہ دم یلہ کتا اور ہمے سورت واجہ دم کتا۔ یعنی نظر، جن، سحر، اے عظیم علاج۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہر کس شپ بیگاہ سے رند بوانے، صحبہ سے رند بوانے، آئیا بس انچ ہر چیز۔ تو اے عظیم سورتاں چمو واسطہ اے اشاں وانگ بی۔ اور ہمے پیما ہما آیات کہ آہن توکا سحر ذکر ہا، تکرار گوما اے وانگ بباں، باز فائدہ ہیں اور سحر علاجاں چہ یکے ہمشی۔ تو ہما سورت یا ہما آیات کہ اودا سحر ذکر ہستے، مثلاً سورہ اعراف 119 تہا اللہ تعالی گوشی، فوقع الحق وبطل ما كانوا يعملون فغلبوا هنالك وانقلبوا صاغرين۔ ادا سحر ذکر ہستے، اشیاں بار بار وانگ۔ ہمے پیما ما جئتم به السحر ان اللہ سیبطل۔ شما سحر آورتا، اللہ آئی باطل کن۔ ان اللہ سیبطل، یعنی سحران باطل کنوک کئیں؟ اللہ جل جلالہ۔ اور موسیٰ علیہ السلام دیما ہزارانی ساحر فرعون آورت اور سحرش کت، اللہ تعالی سحر باطل کتا وتی حکما چے۔ تو ہمے ڈولا درست انسانانی سحر باطل باں۔ اور اللہ جل جلالہ فرمائے، انما صنعوا کید ساحر، ساحر کید کن، مکر کن، ولا یفلح الساحر، ساحر کامیاب نہ بی، یعنی آ سحر باطل باں۔ اے اللہ رب العالمین ءِ فرمان ہے۔ تو چمو واسطہ ای آیات وانگ اور اشان گوں تکرار گوما وانگ اور گوں یقین و صدق گوما وانگ۔ اے نہیں کہ بطور تجربہ، اے نہیں کہ دل توکا شک ہیں کہ بارے شفا بی یا نہ بی۔ اے ملا ایشی منا اے ڈول اے سورت ونتا بارے چون بی، دگہ جاگے رواں، سمجھے نا؟ تو اے ڈول نہ، تجربہ نہ، یقین، صدق و ایمان گوما اگاں شے کہ بوانی، اللہ جل جلالہ آئیا شفا دا۔ اور ہمے پیما نبی صلی اللہ علیہ وسلم اذکار، ہما دعا کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ہمارا گوشتگاں، دعا باز صبح بیگاہ اذکار، اور ہمے پیما معوذات، تعویذات کہ نبی صلی اللہ علیہ وسلم گوشتگاں، تو آہانی توکا یکے ہمشی کہ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک و لہ الحمد وھو علی کل شیء قدیر۔ اشیا 10 رندا یا کہ 100 رندا، بعض روایت ہستیں کہ ہر کس صحبہ اشیا وانیت یا بیگاہ 10 رندا، 10 10 رندا، اللہ جل جلالہ آئیا چہ شیطانا محفوظ کا، آئی شیطانا محفوظ کا۔ اور ہمے پیما اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق، اے ہم عظیم دعائے سکے۔ اور حسن اور حسین رضی اللہ عنہ واجہ ہمے ڈول دم کتگاں، اعیذکما بکلمات اللہ التامہ من کل شیطان وہامہ ومن شر کل عین لامہ، اور دگہ بازیں الفاظاں گوما۔ اور واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہمے دم، ہمے دم چہ جن و شیطان، چہ سحر، چہ نظر درستینا واجہ ہوں دم کتا اور گوشی کہ ابراہیم و اسماعیل، ابراہیم علیہ السلام ہوں دم کتا اسماعیل علیہ السلام، تو اسحاق علیہ السلام ہمے ڈولا۔ تو اے عظیم دعایاں اور عظیم دماں، چمو واسطہ اشا مردم باید یاد بکن۔ اور اے ضروری نہیں ہوں کہ مثلاً چک تی دیما بی، حتیٰ کہ تو غائبانہ ہوں اچو اے دعائے۔ تو گوشے، اعیذکم بکلمات اللہ التامہ، یعنی مراد وتی چکان گوشے، ہمے ڈول اللہ رب العالمین آہاں نجات داں۔ اور نبی صلی اللہ علیہ وسلم دگہ بازیں اذکار ہستاں۔ اور دعا مستریں سبب ایں آ سحر ختم کنگے۔ دعا۔ یکے گوشی ما اے ذکران و اے چیزاں نزاناں، دعا بکن۔ دعا مستریں سبب ایں کہ انسان چہ مصائباں نجات بی۔ اور نبی صلی اللہ علیہ وسلم وقتی کہ سحر کنگ بی، انچو کہ صحیح بخاری روایت ایں، فدعا، اللہ رب العالمین چہ دعا کو۔ اور اللہ تعالی سحر باطل کتا، اور سحر باطل با، اللہ تعالی فرشتہ راہ دات، جبریل امین واجہ صلی اللہ علیہ وسلم واسطہ، بلے عام انسان کہ آئی وانید، آئی سحر ہمے ڈولا باطل با۔ اور ممکن ہے ہمے دعائے برکتا اللہ تعالی آئیا بگوشی گوں وابا ہوں کہتے انسانے گا، آ زانگ بی کہ مثلا سحر کجا ایراں، تائیداں یا چیاں، چے توکایاں، اے بیت کا یعنی ہمینچو انسان دعا بکن دل صدق، اللہ رب العالمین دعایاں قبول کن اور آئی انسان سحر کہ ہستیں باطل با۔ دگہ لہتے علاج آ ہستاں کہ آ ہمشیں کہ ادویہ، یعنی دوا، بغیر چہ اے دما دگہ دوا ہم ہستاں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم آ گوشتگاں سحر علاج، مثلاً آن توکا عجوہ، عجوہ نا، نبی صلی اللہ علیہ وسلم مدینہ نا ایں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہر کس کہ شیا بوارتے، روچا ہپت دانگ آئی سحر کار نہ کن، آئی سحر کار نہ کن۔ تو معنی اش کہ ای دوائی ذریعہ آئی سحر علاج ہے۔ اور ہمیں پیما سلف صالحین ثابت ہیں کہ کنر تاک، یعنی ہمیں دعا کہ من گوشتاں، ای دعایاں و اذکاراں بگوشی گوں اور کنر تاک بزیرے، ہپت تاک بزیرے، اور ہمیں ہپتے تاکانی سرا اگر دگر نزاں آیت الکرسی، سورہ فاتحہ، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، سورہ اخلاص، اشاں بوانی تکرار گوما ہپت رندا، نو رندا، گیشتر 14 رندا، 21 رندا، ہمینچو زیادہ وانتے۔ ہمیں کنر ہپتیں تاکا بزیرے، کمو اشاں بچو بیت، آپ توکا کاں اور اشاں دم کاں، ہمیں دما بکنتے۔ تو باذن اللہ آ سحر علاج ہے۔ اور خاصتاً ہما سحر کہ آ انسانا چہ جنینا دیر داری، مثلاً جنین گوما وپت واب کت نہ کن اور اے ہم بیت کن۔ اور انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث پشتا گوست۔ ہمیں پیما آ علاج انچ یک علاج قسط الہندی، اے یک درچکے قسط الہندی، نبی صلی اللہ علیہ وسلم آئی نام گپت اور گوشت کہ اشی توکا ہپت شفا ہستے، اشی توکا ہپت شفا، اور اے عجیب ہے۔ اور نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ چاہن توکا یکے ہمشیں کہ گٹان دانگ کہ درکتیں، چکان خاصتاً گٹا کہ دانگ درکتیں، وہدا آہاں نوک کپتگاں، جتگاں، لتارتگاں، تو اشی چہ تکلیف بی۔ نبی صلی اللہ علیہ وسلم دیت، گوشی کو چکاں چیا تکلیف کریں، شما کشے۔ ایشی قسط الہندی، اے ہمشیا بزیرت اور اشیا کسیں دوائی بکنے۔ اور آئی دوا ہمشی کہ آئی پونزا مان کنے، یعنی قسط الہندیا ٹیل توکا کنے یا آپ توکا کنے، آئی دماغ مان کنے۔ اور ہمیں پیما جن و شیاطینان مستریں تاچینگے یکی یعنی اے تجربہ ءَ چہ ثابت ایں کہ اے آئی پونزا وقت دیگ بی مریض ءَ تو اللہ رب العالمین آئی ءَ شفا دا۔ اور دگہ بازیں، ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ذات الجنب، جنب یعنی لاپا مردمے کہ کشا یک دانگی نادراہی درکے اور غالباً ہمیشہ کہ ہما سلیں بیماری آئی بلوچ گوشاں سرطان یعنی کینسر وغیرہ، تو ای واسطہ ہم ای یک بلاہیں عظیم علاج ہے۔ اور جسم عام پورے علاج ہے، یعنی پرچی کہ زہرا درکاں۔ اور ہمیں پیما علاجاں توکا یکی حجامہ ہیں، یعنی ہما حجامہ ذریعہ کو خونا درکنگ۔ نبی صلی اللہ علیہ وسلم باز تاکید کتا اور نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ شفا حجامہ توکا اور یک کہ فرمائنت میں قسط الہندی توکا ہیں۔ تو اے ہم مزنیں عظیم علاج ہے۔ اور حبۃ السوداء، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ اے درستیں چیزان علاج ہے، حبۃ السوداء، حبۃ البرکہ یا گوشا، الا الموت، یعنی درست بیماری۔ اے نبی صلی اللہ علیہ وسلم گوشا، اے وحی آں، اے اللہ گپ آں، یعنی اللہ رسول صلی اللہ علیہ وسلم جتگاں۔ تو اے ہر چیز علاج ہے، یعنی قسط الہندی اور حبۃ السوداء اور ہمیں پیما سنا مکی یا گوشا۔ آئی بارہ ہم حدیث است کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ اے ہم علاج ہیں ہر چیز سوائے ابید چہ موت ہے، ہر چیز علاج ہے۔ تو اے وحی آں، اے اللہ رسول وشتگاں۔ تو اشاں مردم استعمال بکن۔ اے درستیں بیماریاں واسطہ شراں اور سحر واسطہ، جن واسطہ، اے چیزاں واسطہ اشاں مردم استعمال بکن۔ شیخ عبدالمحسن عباد، عبدالمحسن قاسم، اللہ تعالی حفاظت بکن، امام مسجد نبوی، آ گوشی کہ نیم کیلو سنا مکی بزیرے، اکثر سحر ہستے، تو آئیا کہ ہستیں رو شپے دو چنک اے ڈولا بزیرے اور اشاں آپ توکا بگرادی۔ یہ آپ توکا بگرادی اور ہر صحب خالی آپ لاپا یہ ہچ نوارتگی اشاں بوارت۔ دو کپ ہمیں سنا مکی آپاں بوارت۔ تو اشی سہ روچا، چار روچا، داں ہفتگی استعمال بکن۔ اگر آئی سحر لاپ توکایاں، اللہ تعالی اشاں باطل کن اور ہمیں طریقہ اشاں کہ ہستیں بارت۔ ہمیں پیما زیت زیتون، زیتون ٹیل، یہ ہم عظیم مبارکیں درچکے، انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت، کلوہ ودہنوا بہ، اشیا بورت ہم اور اشیا بمشے ہم وتی جانا، پرچی کہ فإنها شجرة مبارکہ، یہ مبارکیں درچکے اور اشی نام قرآن مجید ہے، والتین والزیتون، یک سورہ بلائیں ہمیں نامائیں۔ تو چون واسطہ اے ہوں یک علاجے۔ تو بینگ، اے ہوں علاجے۔ نبی صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ گوشی قرآن مجید تہا کہ بینگ شفا ہے۔ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ابو سعید خدری رضی اللہ عنہ گوشی کہ یک شخصی ہے لاپ خراب ہے۔ اتک اللہ نبی صلی اللہ علیہ وسلم واجہ فرمائنت کہ بینگ بدے۔ یعنی ما ہمیں سمجھے کہ لاپ خرابی بینگ شیرکنیں دیگ نہ لوٹی، بلے نبی صلی اللہ علیہ وسلم کو بینگ بدے۔ اے واریں دومی روچا ات گوشی اللہ رسول لاپ گیشتر چگائیں۔ واجہ فرمائنت کہ پدا بینگ بدے، یعنی دو روچ سہ روچ اتاں کہ ہمیں ڈولا۔ تو آخری واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ صدق اللہ وکذب بطن اخیک، کہ اللہ راست گوشی، تئی برات لاپ دروگ بندی، اگاں شفا نہ بیگائیں، یعنی اللہ جل جلالہ راست گوشی۔ اور ای ہرچی کہ قرآن و سنت من دوا ذکر کتا، این درست انت تو ہمیں چیزیں۔ اللہ راست گوشی، ضرور آئی توکا شفا ما، ضرور آئی توکا شفا ما۔ اور ہمیں پیما الکمہ، ڈوپو، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ الکمأة من المن وماؤها شفاء للعین۔ اشی آپ شفائیں چم واسطہ، چم چہ مراد یعنی دو معنی، یک ہمشی کہ چم بیماری، دومی معنی ہمشی کہ نظر ہے۔ للعین یعنی نظر واسطہ ایک شفا ہیں۔ تو ای نبی صلی اللہ علیہ وسلم ای عظیم علاج اندرو گوشتگاں اور حدیث نبی صلی اللہ علیہ وسلم صحیح ہیں۔ تو چم واسطہ ای علاجاں سحرے گوں دل صدق، گوں یقین گوما مردم شاں بوانی، تکرار گوما دعا بکن اللہ کرا، اور ذکر اذکاراں صبح بیگاہ پابندی بکن، اور اشا بوانیت اور اللہ سرا یقین و بھروسہ بکن، پرچے کہ علاج کنوک شفا دیوک اللہ ہیں۔ مردم ڈاکٹراں روتے، اللہ نہ لوٹی شفا نہ رسی۔ ہمیں ڈولا سحرا اگر اللہ نہ لوٹی شفا نہ رسی، تو شفا درو اللہ جل جلالہ دستائیں۔ چمو واسطہ مردم توکل، اعتماد درو اللہ سرا بکن، امید چہ اللہ بکشی۔ اور ای گپن سرا گوں صدق و یقین گوما اگر یکے آئی وتی علاج بکن، اللہ رب العالمین آئیا شفاء کامل عاجلہ نصیب کن۔ اللہ رب العالمین دعا ہیں کہ اللہ تعالی عمل توفیق بدا۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ شیخ، سوال ہے، اللہ بارک فیک۔ حیاکم۔ سحر علاج سحرا چہ کنگ بی؟ سحر علاج سحرا چہ نہ بیت تیر نہ، پرچی کہ پیسرا ما، اے پیسریگیں کہ درس من داتگا، آئی تو مکمل چیز بیان بی۔ اور گوشتگا کہ جائز نہ، نبی صلی اللہ علیہ وسلم گور، النشرة من الشیطان، من عمل الشیطان۔ نشرہ یعنی سحر ذریعہ علاج کنگ، ساحر کرا روگ، سحر پروشگ، اے عمل الشیطان، شیطان عمل۔ اور اے شرک کی جائز نہیں۔ تعویذ و بندانی ذریعہ سحر علاج۔ اے جائز نہ، انشاءاللہ اے دیم درس ہمیں موضوع بھی انشاءاللہ۔ تعویذ بند اور ساحر اور جادوگر وغیرہ، دستچار، اے دیم موضوع انشاءاللہ ہمیں بابت انشاءاللہ۔ اللہ اعلم، صلی اللہ علیہ وسلم۔ یہ بندہ شیخ۔